هاڻي مان کي هيڏي گهرائي مير فتح جي معرفت بخشل زرداري او شاهپور کان اندر احمد آباد وڏي شادي هجي وڏي وڙي وا زرداري سڀ ته چئو سبحان سبحان الله ڇو نه ٿا چئو ايڏا زردارين جا ستايل آهيو ڇا صالح پار ته ٿي صالح سڀ ته چئو سبحان مان چانڊين کي سلام ٿو ڪيان خدا جو قسم. ٻنهين هٿن سان سلام تن جو ماين سان منهن ڏنو اٿم. نه ته زال مڙس مان ڪم ڪڍندي اٿو ٻن طريقن سان. گهوٽ ٻڌ. زال مڙس مان ڪم ڪڍندي آهي ٻن طريقن سان. يا ته مهڻو ڏيندس. توکان ته جمعو ڀلو آهي. 60,000 جو هندورو وٺي آيو، تنهنجي گهر ته ڇڳل کٽ. ڍڪي مينهن کپائي وڃي هندورو وتئي. ٻئي ڏينهن سليماني چانهه پاپن سان ويٺي. لڳو رن جي پويان. يا زال ڪم ڪڍندي ته ور روئي. روئڻ ته ماين ۾ فيج ٿيل آهي. مون تنهنجي گهر ڪڏهن سک ته ڏٺو ئي ڪونهي. هن کي لڳو آهي دل سان روئي پيو. الله. زال رني مڙس کي جنوريء ۾ پگهار ڏيل دٻن. نبي سائين فرمايو، جنهن مائيء ۾ چار خوب ماين جا وڏا حق اٿو، خدا جو قسم ۽ اسلام پهريون مذهب آ جنهن عورت کي حق ڏنو آ. نه ته نبي سائين کان پهريون ڇوڪرين کي چهرو پوريندا، ڇوڪرين جا شوروم ها. جي ڪاريون ٿيون کپن، ٽشو پيپر وانگر 5 ڏينهن استعمال ڪري ڇوڪريء مان هٿ ڪڍندا، جا هاڻي يورپ ۾ نياڻيون رلن ٿيون، پر مٺي محمد اچڻ سان ڇا ٿيو؟ دنيا وارو! پٽن جي ڄمڻ تي دنيا مبارڪ ڏيندؤ، نياڻين جي ڄمڻ تي محمد پاڻ مبارڪ ڏئي. زور سان! منهنجو جسم منهنجي مرضي اهو يورپ جو نعرو آ. بي لغام 5 عورتون اسان جي حيادار نياڻين کي روڊن تي ٿيون آڻين. باقي عورتن جا حق خدا جو قسم عالمن ممبر تي ٻڌايا، مسجد ۾ ٻڌايا. عورت جو وڏو حق آ. حضور ٿو فرمائي ولنفسک عليک حق ولزوجک عليک حق. باقي مايون چون ٿيون ته جئين مرد ڪن اسان به اونئين ئي ڪيون، اسان جنازا پوريون ٿا توهان ڇو نه هلنديون آهيو. بس ڪر ٿڌڙي. ڪاليجن ۾ مرد پڙهن توهان به پڙهو پيون. هو به ڊيوٽيون ڪن اسپتال ۾ توهان به ڊيوٽيون ڪن. ڪهڙو حق رهيل آهي توهان جو؟ پر حيادار عورت روڊ تي نه ايندي خدا جو قسم ٻڌي ڇڏيو. ۽ اسان کي حياء حسن حسين جي امان سيکاري. ڏاڏيان نه ٿا چئو سبحان الله. ڪيڏي حياداري منهنجي حسين پاڪ جي امان چئي ٿي علي منهنجو جنازو رات جو کڻجانء. هاء خدا جو قسم علي منهنجو جنازو ڏينهن جو نه کڻ نه کڻ. الله هڪ دفعو نبي سائين پاڻ فرمايو فاطمه جي بابا منهنجي دعوت ته کاء. تو ڪڏهن نياڻيء جي دعوت؟ اسان کي نياڻيون وڻن ئي نٿيون. پٽ ٿو ڄمي ڇٺيون ديڳيون مينهن جي ڇيڻي جيڏا ڪيڪ. ڌيء ٿي ڄمي ڄٽ جو ٻوٿ خراب. لٺ کنيو زال تي زي پٽا رڳو ڌيئر ٿي ڄڻي. اهڙو مڙس ماڻهو آ پٽ تون ڄڻ ڀلا. چانڊيا وڏا هوشيار آهن، ڏسي ٿو ملو بس ٿو ڪري وري دستي کڻي ٿا پيئن. هن کي خبر آ ته هيء موبائل ايزي لوڊ کان سواء نه ڳالهائيندو. وڏا هوشيار ٿي وڏا. الله ڇا ته خلق آئي آ چانڊين. خدا جو قسم.